خبر ڏينداسين ميرپور ساڪرو مان جتي ٽائون ڪميٽي جي آفيس تي ڇاپو هنيو ويو آهي، رڪارڊ جي ڇنڊ ڇاڻ ڪئي وئي. ميرپور ساڪرو مان ٻڌايون پيا anti corruption circle officer Nazir Ahmed town committee جي آفيس تي ڇاپو هنيو، ڇاپي دوران گذريل ٻن سالن کان نڪرندڙ بجيٽ بابت پڇا ڳاڇا ڪئي وئي، ذريعن جو اهڙو چوڻ آهي. ميرپور ساڪرو مان ٻڌايون پيا ٽائون ڪميٽي جي آفيس تي ڇاپو لڳايو ويو آهي، رڪارڊ جي ڇنڊ ڇاڻ ڪئي پئي وڃي. ان جا اپڊيٽس معلوم ڪنداسين، ٽيليفون لائين تي موجود آهي ڪي ٽي اين نيوز جو رپورٽر اعجاز احمد شيخ، جي اعجاز. جي Mahnoor, Mirpur Sakro anti corruption جي circle officer Nazir Ahmed town committee Mirpur Sakro جي آفيس تي ڇاپو هنيو آهي جڏهن رڪارڊ جي ڇنڊڇاڻ جاري آهي. ذريعن موجب گذريل ٻن سالن کان نڪرندڙ بجيٽ بابت پڇا ڳاڇا ڪئي پئي وڃي جڏهن نذير احمد اينٽي ڪرپشن جي سرڪل آفيسر ٻڌايو ته جيڪو آهي ڪرنٽ رڪارڊ موجود ناهي جڏهن ته رڪارڊ جيڪا آهن اهي هن هٿ ڪيا آهن ان جي جيڪي ڇنڊ ڇاڻ آهي هن وقت جاري آهي جي. ٺيڪ آهي اعجاز احمد شيخ تفصيل ٻڌائڻ لاء وڏي مهرباني اوهان جي.